دے فقدان نے ساکوں درس ݙتے نے۔ ہک اشعار اے وی تہاکوں ازمائش دا ذرا سݨویندا پئے، ذرا توجہ کریسو۔ جو جنہاں حضرت امام حسین پاک کوں چھوڑے، انہاں تے لعنت وسدی پئی تے وسدی راہسی، لیکن ساکوں کیا حکم ݙتے، ذرا توجہ کریسو ذرا۔ حسین چھوڑ کے قسمت۔ کلام اردو دا لیکن لفظ بڑے پیارے ہن ذرا، تے میں ہک اشعار تیرے پڑھݨے ذرا، توجہ کریسو۔ حسین چھوڑ کے قسمت خراب نہ کرنا، یہ جرم بھول کے تم بھی جناب نہ کرنا۔ سمجھ آندی پئی ہے؟ میں بات نہیں پڑھݨا، میں سرائیکی پڑھݨے تے لیکن اشعار ہے، اے سارے واسطے سبق ہے، سارے واسطے، ذرا توجہ کریسو۔ حسین چھوڑ